حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ جوڈیشل لاک اپ ءَ پولیس ءِ رویہ ءِ ہلاف ءَ شد ہڑتال کتگ۔ جوڈیشل لاک اپ ءَ پولیس ءِ نیمگا گوں مولانا ہدایت الرحمان ءَ مہلوک ءَ گوں گند ءُ نند کنگ ءِ سرا بندش جتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر ءَ گوں ہم مولانا ہدایت الرحمان ءَ گند ءُ نند کتگ، بلے آئی ءَ گوں ڈپٹی کمشنر ءَ گند ءُ نند ءُ مذاکرات کنگ ءَ مکن کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ہلاف ءَ ممنوعہ فنڈنگ کیس بینکنگ کورٹ ءَ گوشدارگ بوتگ۔ بینکنگ کورٹ مروچی عمران خان ءَ آمدگس ءِ وہد ءِ ہلاس بوہگ ءَ پیسر پیش بوہگ ءِ پرمان داتگ۔ بینکنگ کورٹ ءِ جج ءَ عمران خان حاضری ءَ چہ استثنا درخواست رد کتگ۔ جج رخشندہ شاہین ءَ گوشتگ کہ اگاں عمران خان پیش نہ بیت گڑا قانون وتی راہ ءَ کشیت۔ لاہور ہائی کورٹ ءَ پنجاب ءِ گچین کاری ءِ تاریخ ءِ معاملہ ءِ سرا الیکشن کمیشن رپورٹ جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ جسٹس جواد حسن ءَ آمدگسی پرمان ءَ ابید پنجاب ءِ الیکشن ءِ تاریخ نہ دیگ ءِ سرا الیکشن کمیشن ءُ گورنر پنجاب ءِ ہلاپ ءَ توہین آمدگس ءِ درخواست ءِ سرا کڈنی داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جواد حسن ءَ ریمارکس داتگ کہ درخواست انچو زوت لگت نہ کنت۔ سپریم کورٹ ءَ پی ٹی آئی ءِ منحرف باسکانی اپیل خارج کتگ۔ آہانی اپیل غیر موثر بوہگ ءِ سبب ءَ خارج کنگ بوتگ۔ منحرف باسکانی اپیل ءِ گوشدارگ ءِ نیام ءَ پنجاب ءِ گچین کاریانی ہم ذکر بوتگ۔ چیف جسٹس ءَ ڈی جی الیکشن کمیشن ءَ جست کتگ کہ الیکشن کمیشن ہائی کورٹ ءَ پنجاب ءِ گچین کاریانی پرمان داتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری بوتگاں گڑا پروسیس پرچا سرجم نہ بوتگ۔ چیف الیکشن کمشنر ہمت بہ کنت ءُ بگوشیت کہ آئی ءِ سرا پریشر کئے کنگ ءَ انت۔ بلدیاتی گچین کاری 15 جنوری ءَ بوتگاں، مروچی 31 روچ سرجم بوتگ۔ الیکشن کمیشن ءَ 11 یونین کونسلانی جار نہ جتگ۔ پاکستان ءَ امریکہ ءِ سفیر ڈونلڈ بروم ءَ گوشتگ کہ امریکہ 32 منصوبہانی واستہ پاکستان ءَ فنڈز دیگ ءَ انت۔ لاہور ءِ دمگ شاہی قلعہ ءَ ہم ہپت سائٹس ءِ سرا کار بوہگ ءَ انت۔ اے منصوبہانی بحالی ءِ واستہ جوانیں گامگیج زورگ ءَ انت۔ مارچ ءِ اولی ہفتگ ءَ 4,50,000 میٹرک ٹن ءِ درآمدی گندم ءِ نو آپی گراب گوادر پورٹ ءَ سر بیت۔ چرشی ءَ پد دیمے ماہ ءَ گوادر پورٹ ءَ مزنیں کساسے ءَ بیپاری چست ءُ ایر بندات بنت۔ گوادر پورٹ ءَ مزنیں کساسے ءَ گندم درآمد کنگ ءِ واستہ آپریشنل تیاری گڈی سیمسر ءَ سر انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مئے رائے ہمیش انت کہ قومی ءُ صوبائی اسمبلیانی گچین کاری ہواری ءَ بہ بنت۔ اگاں عمران خان گچین کاری ءَ پروش وارت گڑا مئے سرا بہتام جنت۔ نگرا سیٹ اپ نہ بوتگ پمیشکا آئی ءَ پروش وارتگ۔ الیکشن کمیشن بائدیں جوانیں فیصلہ بہ کنت۔ امریکی ڈالر ءِ نہاد ءَ یکشلا کمی آہانی، پاکستانی کلدار ءِ قدر محکم بوانی۔ مروچی بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ ڈالر ءِ نہاد کم بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدارے 34 پیسہ سستا بوتگ، چرشی ءَ پد 1 ڈالرے 266 کلدار ءَ سر بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ فنانس بل منظور کنگ بوتگ۔ ہزانگی وزارت ءَ فنانس بل ءِ پارلیمنٹ ءَ پیش کنگ ءِ جار جتگ۔ پارلیمنٹ ءِ دیوان باندا طلب کنگ بوتگ، چرشی ءَ پد سرکار ءَ منی بجٹ ءِ آرگ ءِ فیصلہ کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ قومی اسمبلی ءَ 170 ارب کلدار ءِ منی بجٹ پیش کنگ بیت، چرشی ءَ پد گران نیادی ءِ دگہ طوفانے کئیت۔ سرکار ءَ سیلز ٹیکس ءِ شرح 17 ءَ چہ گیش کنگ ءُ 18 درسد کنگ ءِ فیصلہ کتگ۔ سیلز ٹیکس ءِ شرح 1 درسدی ءَ گیش ءَ چہ 50 ارب کلدار ءَ گیش ءِ گرانیں بار مہلوک ءِ سر ءَ لڈگ بیت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءِ رجیم چینج بیانیہ ءَ امریکہ باعزت بری کتگ۔ امپورٹڈ سرکار، حقیقی آزادی ءُ ایبسلوٹلی not ءِ نعرہ کجا شتاں؟ عمران خان ءِ درستیں بیانیہ مرگ ءِ ارجان بوتگ۔ نوں جنازے ءَ بہ وانیت، وتی بیانیہ ءَ زمان پارک ءَ کل ءُ کسارت بہ کنت۔ عمران خان ءَ چہ امریکہ ءَ پہلی لوٹتگ، نوں امریکہ ءِ ترس ءَ جنرل قمر جاوید باجوہ ءَ نشانگ جوڑ کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ آئین ءَ گوں انحراف کنگ غداری، آئین ءَ انحراف کنگ ءَ چہ مستریں دگہ جرم نیست۔ پاکستان ءَ آئینی بحران ودی بوتگ، الیکشن کمیشن وتی آئینی ذمہ داریاں پیلو کنگ ءَ نہ انت۔ چہ پارٹی ءِ سروکی ءَ دور کنگ ءِ کیس ءَ الیکشن کمیشن ءَ عمران خان پسہ جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ الیکشن کمیشن ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ وکیل ءَ گوشتگ کہ درخواست گزار آفاق احمد پیش بوہگ ءَ نہ انت، چرشی سبب ءَ عمران خان ءِ ہلاف ءَ درخواست خارج کنگ بیت۔ بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ سئے روچی عطا شاد لبزانکی مراگش سیمی روچ ءَ برجاہ بوتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، معاشی زانتکار ڈاکٹر قیصر بنگالی ءَ بلوچستان ءِ معاشی ءُ سیاسی ارزشت ءِ بنگپ ءِ سرا تران کتگ۔ بلوچی زبان ءِ نامداریں لبزانتاں جتائیں لبزانکی بنگپانی سرا تران کتگ۔ بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ بازیں جیڑہانی ذمہ دار مئے جند ایں۔ اسلام آباد بری الذمہ نہ انت، بلے اسلام آباد ءَ چہ کس نئیت۔ تربت ءِ اسکول ءُ اسپتال ءِ جیڑہاں گیش ءُ گیوار نہ کنت۔ راج ءِ بستار ءَ مارا وتی جند ءِ کوتاہی چارگی انت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ بجٹ 58 بلین انت، بلے انوں کم ءُ گیش انت۔ بلوچستان ءَ کینسر ءِ درمان نہ گوئیت۔ بلوچستان انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ گوستگیں 4 ماہ ءَ مہلوک ءَ زر رسگ ءَ نہ انت۔ بی ایم سی اسپتال ءَ مہلوک ءِ واستہ انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ علاج ءِ آسراتی نیست۔ بنشون ءِ ردا صوبائی سرکار ءِ نیمگ ءَ ادائیگی نہ کنگ ءِ سبب ءَ میڈیکل اسٹور ءَ ہم درمان ءِ دیگ بند کتگ۔ قلات ءَ ککڑ ءِ گوشت ءَ یک ہفتگے نیام ءَ 200 کلدار ءِ گیشی، سیر ءِ گوشت 720 کلدار ءَ بہا بوہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ ءَ کہ ککڑ ءِ گوشت پیسرا ما وارت کت نہ کتگ، بلے نوں ککڑ ءِ گوشت ہم ہمینچو گران انت کہ ما وارت ئے نہ کنیں۔ انجمن تاجران بلوچستان ءِ گوشگ ءَ کہ گوستگیں 2 ماہ ءَ بلوچستان ءَ آرت ءِ تنگی، محکمہ وردن ءُ وراک ءِ کرپٹیں سیکرٹری ءِ ردیں پالیسیانی سبب ءَ گوستگیں سال ءَ ہم گندم ءِ زرت ءُ زور ءِ ٹارگٹ پورا نہ بوتگ، چرشی سبب ءَ گندم ءِ لوٹ گیش بوتگ۔ نصیر آباد ءَ 6 ماہ گوزگ ءَ پد ہار ءَ اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگ۔ اثرمند ءَ سرکاری ہچ وڑیں آسراتی دیگ نہ بوہگ ءَ انت۔ مزنیں کساسے اثرمند ڈن ءِ سرا کپتگ، ہمک روچ گوزگ ءِ ہمراہی ءَ آہانی جنجال گیش بوان انت۔ انجمن تاجران اوستہ محمد ءِ جار ءِ پدا گران نیادی ہلاف ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ملک ءَ گران نیادی ءِ دگہ طوفانے سر چست کنگ ءَ انت۔ I am F ءِ نوکیں شرط منگ بہ بنت، مہلوک پدا گران نیادی ءِ جنتر ءَ دروشگ بیت۔ شہداد کوٹ ءَ یک رندے پدا دزی ءُ ڈنگی گیش بوتگ۔ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہداد کوٹ پولیس ایمنی ءِ برجاہ دارگ ءَ بے سوب۔